السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد، فيديو ديال لا كونطابيليتي دي سوسيتي دو سيمستر 4 اللي عند بريزونتي في إن شاء الله الكوريكسيون ديال ليكزام ديال سيسيون غاتراباج 2020 السنة الماضية ديال اس 4 ديال الأستاذ لوي داني عبد الكبير الخاص بكلية الاقتصاد ابن زور بنيت أكاديمية. دونك هذا اكزيرسيس كي سي ام اللي فيه 20 كيستيون. ردوا واحد الملاحظة، لي كيستيون اون une seule réponse juste, ni qu'une réponse واحد صحيح. D'accord. Donc, attendez exercice les faits. En janvier de l'année, une société anonyme est créée au capital de 500 000 dirhams. Donc, on attend le capital social 500 000 dirhams divisé en actions, valeur nominale de l'action les 1000 dirhams. Donc, on est ici le nombre action a dit qu'on 500 000 à 1000 et 5000 actions à le nombre des actions 5000 actions. Donc monsieur X d'abord reçoit l'apport de la associé. Donc les apports qui n'ont pas, donc monsieur X je n'ai pas. Elle a apporté fonds commercial estimé à 1 500 000 dirhams et témoin installation technique matériel et étiage 1 130 000 dirhams créance client 25 000 dirhams reprise 20 000 dirhams. Il y a un ordre de reprise et 10 mars free créance client ou les stocks qu'un ordre net les ou la reprise les 20 000 dirhams numéro 1 000 dirhams au dette 50 000 dirhams. Il y a monsieur X ando l'apport pur et simple dialo et les inertes pour l'apport pur et simple dialo monsieur X apport pur et simple dialo ديال monsieur X القاو عنده نحسبوا l'apport en nature na زائد l'apport en numéraire moins les dettes. كي عنده واحد ديت 150000 درهم زائد 130000 درهم زائد 20000 درهم زائد 100000 درهم ناقص 50000 درهم. دونك القاو عنده 350000 درهم، هذا توتال درهم. دونك هاد 350000 درهم فيها apport en nature فيها apport en numéraire ديال 100000 درهم وفيها داكشي اللي بقى en nature اللي هو 250000 درهم nature. دونك nombre d'action هو عنده nombre total d'action 3500 action. كيفاش تحسبنا؟ كنشدو la valeur souscrite ديالو apport par exemple نقسمو على la valeur nominale. المهم l'apport en numéraire كيمثل 1000 action ou l'apport en nature qui mettait 2500 actions. Monsieur l'apport de monsieur Y. Monsieur Y, donc, Kromzien. Moim, les actions de numéraire ont été libérées de minimum légal à la Constitution, soit toutefois. Donc, 500 actions de monsieur Y ont été intégralement libérées. Et monsieur Y, un de 500 actions. Un doré valeur en numéraire. Monsieur Y, un doré numéraire. Et les 500 actions, un droboha, la valeur nominale, il y a 100, à tatina, 50,000 dirhams. Et il y a la valeur souscrite, il y a au kulha, numéraire. Monsieur Z, qui nous a de l'action au kar Z, un chauffeur. Et la crédit de Timurin, monsieur Z, à vous traiter comme M. détenteur de 1 150 actions. Donc, monsieur Z, un dos, et les apports en numéraire. Donc, 1 150, un droit à 1 100, à tatina, 25 000 dirhams. Tawa, numéraire. Donc, aucun autre associé, Hidgalik, Mzien, non, les actions de numéraire. Il y a des chili bar qui m'en rire, à chili, monsieur X. Les andoum 1 150 dirhams d'une nature, alors quels sont les actions, les prêts, le capital social, ce sont des apports en numéraire. Donc les apports, il y a une autre actionnaire qui va générer la part d'Yalom. Un chute de le capital social, 500 000 dirhams, naqis hadou, dit hadou, dit hadou, 350 000 dirhams, zaid 500 000 dirhams, zaid 25 000 dirhams. 150,000 درهم ديال مسيو إكس، 50,000 درهم ديال مسيو إكريك، و 25,000 درهم ديال مسيو إكس. يعني أن لي زوطخو زاسوسي
راه كله نيم عندهم غير نيميرير هما نيميرير غتخرج لينا لي زوط عندهم 750,000 درهم كلها نيميرير يعني شحال ديال الاكسيون 750 اكسيون حيت كنقسموا على 100 دونك يعني ان في الكابيتال سوسيال دونك الكابيتال سوسيال اللي هو 500,000 درهم فيه اون ناتور ديال 250,000 درهم ناتور وفي النيميرير ديال 250,000 درهم باقي نيميرير هادي نيميرير هاد النيميرير لا تليبيرا بالمينيموم ليغال يعني الربح الربح هو 62,500 هذا ليبيري لا بارتي نون بيري هو 3 سور 4 اللي هو دونك هتبقى لينا 250,000 درهم يعني 187,000 و 500 187,000 و 500 هذا نون ليبيري جاوبوا على لي كيستيون الاولين لو نومبر داكسيون ديتوني باغ مسيو اكس راه حسبناها نومبر داكسيون قال لك نومبر داكسيون هو مسيو اكس عنده 3500 اكسيون دونك هو الجواب الصحيح 3500 اكسيون ها هي لو نومبر داكسيون كي ديتيان لي زاكسيونير اوتر كو اكس اي واي او زيد هما لوتر عندهم 750 اكسيون راه حسبناها ها هي 750 اكسيون دي montant des droits d'enregistrement sur l'apport pur et simple. Qui va se pour le droit d'enregistrement de l'apport pur et simple? Le droit d'enregistrement de l'apport pur et simple. Donc, droit d'enregistrement de l'apport pur et simple. Je vais vous dire que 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 je vais vous capital social supérieur égal 500,000 درهم كنضربو 1% الا كان اقل دغوا فيكس ديال 1000 درهم دونك انا غنشدو 500,000 درهم غنضربها في 1% كابيتال سوسيال عطينا 5000 ديال ابور بير سامبل هو 5000 دغوا دونجيسترومون هو 5000 لو مونتون دغوا دونجيسترومون ديال لي زابور ا تيتر اونيرو لي زابور ا تيتر اونيرو حنا الوحيد اللي جاب لي ديت هو مسيو اكس يعني هو اللي نحسبو ليه droit d'enregistrement des apports à titre onéreux. Il y a une égale proportionnelle. Il y a une égale proportionnelle. Que la société prendra en charge en l'impétant proportionnellement aux apports. Alors, il y a les apports de M. X seulement. Il y a une tableau parce que c'est vous. Droit d'enregistrement des apports à titre onéreux. Donc, il y a maintenant apport, le montant, le pourcentage, l'impétation. L'auto et le droit d'enregistrement. Donc, on a apport, on a le montant, on a le pourcentage, on a l'impétation, on a l'auto, on a le droit d'enregistrement. Donc, actuellement, les apports de M. X, on a ou le haja fonds commercial, mais il y a comme si un FDLM. Alors, fonds commercial, mais il y a comme si un FDLM. L'apport tani. Les lois, installation technique, matière et outillage, et témoin. Installation technique, matériel, outillage. Néoclétine, elf, drèbe. Mais bah, tu maintenant. Maintenant, créance, client. Pour qu'il y ait une reprise. Il y a une bonne nette, je suis un Donc, client. Je suis un elf, drèbe. La créance, client. Après, haja, numéraire. نديرو الطوطال نيميغيغ تا هو كيدخل نيميغيغ 100,000 درهم معطية 100,000 درهم من الطوطال دونك هادو هما لي زابور لي كنديرو هاد ديت لا مكيدخلش هاد راه مكندخلوش الطابلو في المونطو هادا كنديرو لابيتاسيون هاد 50,000 درهم ديال لي ديت هو داك المونطو الطوطال ديال لابيتاسيون 50,000 درهم كنديرو فيها المونطو ديال لي ديت هادشي راه ديجا خدمنا كنحسبو دابا الطوطال ديال هادو 150,000 درهم زائد 130,000 درهم زائد 20,000 درهم يعني 300,000 درهم زائد 100,000 درهم يعني 400,000 درهم هاو دونك نحسبو البورسونتاج نصهم ديال البورسونتاج 100% كيفاش نحسب البورسونتاج كنشد المونطون ديال لابور كنقسمو على التوتال وكنضرب في 100 يعني 150,000 درهم مقسوم على 400,000 درهم في 100 عطاتينا 37.5% ها
même chose بالنسبة للانستالاسيون تكنيك ماتير اوتياج 130 ألف درهم مقسوم على 400 في 100 عطاتينا 32.5%. هنا لا ميم شوز 20 ألف مقسوم على 400 في 100 عطاتينا 5%. هنا 100 ألف درهم مقسوم على 400 ألف درهم في 100 25%. لامبيتاسيون كنشد هاد المونطون ديال لي ديت 50 ألف كنضربو في البورسونتاج ديال كل ابور دونك 50 ألف 37.5% عطاتينا 18750. 50 ألف 32.5% عطاتينا 16250. 50 ألف 5% عطاتينا 2500. 50 ألف 25% عطاتينا 12500. دونك دابا لوطو لوطو على حساب دوا ديميتاسيون فون كوميرسيال 6%. انستالاسيون تكنيك ماتيريال اوتاج اوبجي اوبجي موبيلي 1.5%. كليون ستوك وكل شيء 5.1% نيميرير 0%. دروا دونغيسترومون كنشد لامبيتاسيون كنضرب في لوطو دونك 18750 في 6% عطاتينا 1125. 16250 في 1.5% عطاتينا 243.75. 2500 1.5% عطاتينا 37.5 هنايا 0. دونك دروا دونغيسترومون ديال لابور اتي تغونيغو هو المجموع ديال هادو يعني كنجمعهم 1125 زائد 243.75 زائد 37.5 عطاتينا 1406.25. دونك هذا هو الجواب. هو دغوا دونغيسترومون ديال لابور اتي تغونيغو هو 1406.25. نقلبو هنا هاهي ريبونس سي 1406.25. السؤال رقم 5 ردوا البال في هذه الكيستيون هذا قال لك سي لي ستاتي امبيت لي ديت سيغ لي ستوك لو مونتون توتال دو دووا دونجستخمون سورا. اول حاجه سي لي ستاتي ديال هاد لا سوسيتي قررت بان لي ديت سون امبيتير سي لو ستوك شنو غنديرو ايسي ايسي في هاد لوكا هذا راه هاد لي ديت ديال اللي جاب لينا هاد مسيو اكس سورا روجوتي ما عادش تقبل. علاش؟ حيت اصلا لي ستاتي ديال لا سوسيتي كيقول لك ان لي ديت سون ان بيتي سيغ لي ستوك وانت جبتي لينا ديت ديال 50 ألف درهم ولكن انت ما جبتيش لينا ستوك انت جبتي لنا غير فو كوميرسيال او كريونس كليون اي تيمو او نيميغيغ دونك دو سو كا يعني هاد لي ديت هادي سورا روجوتي هاد لي ديت سورا روجوتي دونك يعني الى تروجيت هاد لو ديت يعني الكابيتال سوسيال راه ما يبقاش 500 ألف درهم يعني لابور ديال مسيو اكس غيتبدل غيولي شنو هو لابور ديال مسيو اكس لابور ديال مسيو اكس غيولي 150 ألف درهم زائد 130 ألف درهم زائد 20 ألف درهم زائد 100 ألف درهم غادي يولي 400 ألف درهم. دونك ici si les statuts imputent les dettes sur le stock donc ici sur le stock les dettes apportées par monsieur X sera rejetée rejeté. Donc, apport pur et simple de monsieur X, ça veut dire 400 000 dirhams. Et ma dîche, nous avons 50 000 dirhams de l'idée. Nous avons 250, zaid 130, zaid 20, zaid 1000 dirhams. Donc, ici, le capital social, ça veut dire 550 000 dirhams. كابيتال سوسيال 550 ألف درهم. دونك يعني غيكون عندنا غير دغوا دونجسترومون ديال لابور بيغي سامبل اللي هما 550 ألف درهم غنضربوها في 1% عطينا 5500. ها هو الجواب 5500. دونك الجواب الصحيح اي سي هي سي 5500. دونك نشوفو دابا في لا كونستيتيسيون في لا بروميس. دونك لو كونت ديال لو 11-19 sera débité le 11-19 qui débita la part non libérée. Ou on a rassemblé la part non libérée. 187 500. La part non libérée. Le 11-19. 187 500. C'est la promesse. Donc, on a égalé le compte 3462 actionnaire capital souscrit appelé
Non, verset sera 2. Il y a la constitution. Il y a cette question. Normalement, il y a la comptabilisation. Il y a le palaka. Donc, il y a la date de la création. Il y a le camp de la latine. Associé contemporain en société en numéraire. La latine. Stawahed. Juge. Le 11-19. Et le camp de la 11-11. Capital social. Donc, le capital social. Alors, il y a des cas particuliers, ça fait. Il y a l'apport en numéraire, la part libérée, les candidats, la part libérée, 1 ou 500. Il y a en nature, 1 ou 500. Il y a la part non libérée, 1 ou 500. D'accord? Il n'y a pas que je chevaux la réalisation, à part. D'abord, ce qui est le compte, il 34-62. Voilà qui est la date de la Constitution. Et la Constitution, quand le 15-2-N. Quand le 15-2-N. Le 15-2-N. Donc, ça, c'est l'Ustad Béhati. Il y a le capital appelé. C'est le capital appelé. Voilà qui est non versé. Et là, pas qu'il y a la réalisation. Donc, le capital appelé non versé, c'est H. Ou le capital social n'a pas l'action de capital souscrit non appelé. Donc, ça veut dire que ça veut dire actionnaire capital souscrit appelé non versé, ou qu'il y a la date de la concession. Il n'y a pas de la libération. Je ne sais pas. Il y a le capital social n'a pas l'actionnaire capital souscrit non appelé. Il y a un acte de 500 000 dirhams. ناقص 187500 دونك عطاتينا 362500 دونك عطاتينا 362000 لا عفوا 312500 غير غلط في الحساب دونك عندنا المهم عندي تخرج لنا 312500 فين هي 312 هو بي هو 312500 لا تخرج لكم اتشدو الكابيتال سوسيال 500000 درهم ناقص 187500 تعطيكم 312500 هادشي اللي قصد بيه هو داكوغ في لو 15 لو كونت 44 68 اوتخو كونت داسوسي كريديتور سوا حيت دابا غادي نشوفو لي زوبيراسيون في لا رياليزاسيون ديال لي زابور في لا رياليزاسيون ديال زابور اون نيميرو اون ناتير ما عندنا ما نديرو بها حيت ما سولناش عليها ما عندنا ما نديرو بها. Donc, en numéraire, la réalisation des apports en numéraire. La deuxième, je ne casse pas les. Donc, toutefois, maintenant, tous les associés libéraux le minimum légal. Je m'en ai donc le minimum légal d'Iran, mais on a tenu juste une information. Mais c'est une Z, afin de Y, l'actionnaire Y. Hada, d'ailleurs, une libération totale, intégrale, il y a les actionnaires, il y a un versement anticipé. Donc, had monsieur Z, Y, شحال عندو ها هو عندو مسيو إكغيك قلنا عندو 500000 50000 درهم ها هو مسيو إكغيك دونك هو ليبيرا لا توتاليتي يعني واحد على ربعة هذا بالمينيموم ليغال بحالو بحال الآخرين اللي هو 12500 اللي هو واحد على ربعة شديت 50000 درهم ضربتها في واحد على ربعة واحد على ربعة هي مينيموم ليغال بحال الاخرين و 3 على 4 راه هي لونتيسيباسيون ديالو حيت هو كيتقال لك فيرسا كلشي يعني هذيك 1 على 4 راه قانونيا خاصو يفيرسيها داك الشيء اللي زايد شحال زايد على الاخرين زيد 3 على 4 دونك غنشدو 50000 نضرب 3 على 4 تعطينا 37500 دونك هذه هي لونتيسيباسيون يعني لو كونت ديال 44 86 هذه التكريديتا سميتو دونك هنا لا ميم دات دونك غادي نديبيتيو لا بانك غادي نكريديتيو الكونت ديال ها هو هذا ديال 34611 اللي هو اسوسي كونت ابورون سوسيتي او نيميري غايت ليبيرا بالمينيموم لي قال لي تليبيرا وانا عندي له الكونت ديال 44068 اللي هو ديال فيرسومون انتيسيبي اللي هو 37500 دابا هادي هي لا رياليزاسيون دي زابور غنجمعو هادو يتلاقاو بان البنك دفيرسات ليه 100000 درهم دونك غنجاوبو على لي كيستيون ها هو
Le contrat à 40 000 autre compte associé créditeur sera crédité. C'est pas 30 000. C'est bien. Non, le compte 51 la banque sera débité. Puis elle est débité à la banque. C'est bien. C'est bien. 100 000 dirhams. La question Achara. Les frais de constitution. Les frais de constitution, normalement, on a les droits d'enregistrement. On a les droits d'enregistrement via les apports pur et simple, 5 000. Zaid via les apports à titre onéreux. On a 5 000, Zaid 1 406. On a le sujet de l'aide. Donc, droits d'enregistrement, droits d'enregistrement via l'apport pur et simple, Zaid droits d'enregistrement via l'apport à titre onéreux. On a dit la semaine dernière, 5 000, on a dit 1 406. Facile à 25. Donc, à travers les comptes, c'est la forme mieux. C'est à facile à 25. La réponse c'est d'accord. Mais la question est à la rire cas particulier. Ça fait d'accord. D'abord, comme l'eau les comptes les ados, un chauffe les opérations suivantes. Donc, le 1er mars, la société appelle le deuxième quart, rabat. Donc, il y a une fois que j'ai l'état. Et il y a le compte de 34 000. Action de capital souscrit à Apple University. Le compte de 11-19. Puis, il y a une 1500. Il y a une fois que j'ai l'état. Donc, la réalisation, je nous gagne l'ina. La réalisation, gagne l'ina. On a tous les actionnaires en répondaient. Exception de M. Z, détenteur de 250 actions qui a réalisé son apport avec 2 mois de retard. C'est un réactionnaire retardataire. Réactionnaire retardataire. Mais c'est défaillant. Il dit tel, charit, adverse à la part d'elle. Donc ici, la réalisation des apports, c'est contre deux le donc, non. Dernier l'appel, il y a 62 500. Donc, la première chose, quand on a le bel, la réalisation de la, ou avec M. Aigret, il dit déjà l'anticipation. Avec la dix, il a dit que le rebat de la, il a fini. Ou, on revient à M. Aigret, il a 500. Action. حنا دابا عندنا لابيل ديال الربع يعني هو داك الربع راه ديجا فيرسا واخا هو راه استيرا ديال الفيرسومون ديال كلشي ولكن حنا كناخذو غير داك لاباغ اللي درنا ليه لابيل يعني غناخذو غير الربع ديال 500 اكسيون ديالو اللي هي 50000 درهم اللي هي 12500 دونك هاد 12500 هادي راه ديال الانتيسيباسيون 44 68. دونك عندنا واحد المونطون ديال الغوطاغ هاد السيد غوطاغ داتيغ هداك السيد غوطاغ داتيغ هو إكريك اللي عندو 250 أكسيون هو غوطاغ في هاد الربع اللي درنا يعني كناخدو غير على حساب داك الربع اللي كنا يعني هو عندو 250 أكسيون راه حسبناها هي 25000 درهم هاد كنضربو في 100 غنضربها في واحد الأربعة عطاتيني 6250 هاد 6250 هي الغوطاغ de Y de Z à fond associé Z Ada Diel Monsieur Y donc Hadouk Libkao Radvisa ou Yani Hadoum Chao la banque avec le montant Libkao Ramcha la banque ou un Ardo Hat Nusin Alpha Khmsmia Nakes Had l'anticipation Nakes Had le retard donc à Trizlina Tlatarbin Alpha Sba Mio Khmsin هذا هو المونطو اللي تفيرسا لا بونك 43000 دونك دونك في الكونتابيليز في لا رياليزاسيون دي زابور اللي كانت في لو 31 مارس هادو 30 هادو 30 مارس عنديرو لو كونت ديال لا بونك 51 41 في الكريدي عندير لو كونت ديال 34 62 ومعاه ديال لونتيسيباسيون 44 68 دونك هذا دونك لا بونك قلنا هذا غيدخل غير هنا غيدخل غير بداك داك هنا نديرو غير داك المونطون ديال لونتيسيباسيون ديال هاد السيد هذا اللي هو 12500
ici le montant اللي مشى à la banque هو 43,750 يعني la part اللي تليبيرا من هاد 62,500 هو هذا ناقص هذا عفوا هذا لا قلبتهم ديزولي درت واحد الغلط هاد 44,86 راه كتكون في الدي بي 44,86 عندي راه في الدي بي ديزولي 44,68 غتكون في الدي بي او الكونت ديال 34,62 غادي يكون في الكريدي اي غلط دونك هنا 12,500 ديال لونتيسيباسيون قلنا المونطون اللي داز لابونك هو 43,750 يعني المونطون اللي تليبيرا اللي فيه الداخل فيه لونتيسيباسيون ديال هادوك الناس اللي فيرساو هو 56,250 كاين واحد السيد غوطاغ راه غنخدمو ليه هذا قال لك الغوطاغ دات تاف حتى داز دو موا غتخلص يعني انت خلص ما خلصنا حتى في لو 31 ماي حتى داز دو موا قال لك دو موا دونك ابخي دو موا يعني اسي نديرو ليه الكون ديال 51,41 الكون ديال 34,62 لاباغ اللي دار فيه الغوطاغ والكون ديال لي زانتيري 73,81 انتيري اي برودوي اسيميل دونك هو دار الغوطاغ قلنا ب 6,250 دونك غنحسبو ليه الاي بي ا ديالو انتيري برودوي اسيميل كيفاش غنحسب الانتيري برودوي اسيميل اي بي ا غنشدو لاباغ اللي دار فيه الغوطاغ 6,250 غنضربو في لوطو راه لوطو عطاه لينا هو شحال شوفو لوطو لوطو مطيه اللي هو 12% 12% عندنا دو موا شهرين لوطو 12 وغنضرب في جوج وغنقسم على 1200 حيت كنخدم في غتخرج ليا 125 دونك لي زانتيغي برودوي اسيميلي 125 دونك المونطو اللي عادي فيرسي هو لا سوم ديالهم اللي هو 6,375 داكوغ شوفو نجاوبو دابا على لي كيستيون كملو لي كيستيون كيستيون 11 في لا دات ديال لو 31/3 لو كون دو لا بونك سوغا ديبيتي ها راه درنا خرجت لينا 43,750 ها هي 43,750 كتبتها في لو 31/5 لو كون دو لا بونك سوغا ديبيتي 6,375 هيا هيا 6,375 35,5 سؤال اخر لو بروميي جويي لو بروميي جويي يعني اخر ابيل نخدمو اخر ابيل شوفو اخر ابيل لو بروميي لا سوسيتي ابيل لو ريست دو كابيتال لو ريست هنا تو لي اكسيونير اون ريبوندي ا لابيل لو ريست داك شحال بقى بقى جوج ديال جوج ديال الربوعات لو غيست حيت حنا ديجا درنا لابيل ديال دوزيام كار بقى لينا تخوازيام اي لو كاتخيام تخوازيام او لو كاتخيام يعني دو كار دو كار يعني النص حيت الربع فيه 62,500 نضربها في جوج عطاتينا 125,000 يعني في لو برومي جويي غير لابيل هذا راه غنديرو غير لابيل لو ان سيت يعني غنديرو لو كونت ديال 34,62 لو 11/19 راه ما سولش على شي حاجه اخرى هنا جوج ربوع يعني النص اللي بقى يعني 125,000 لو ريست هو الجواب 125,000 هنا دي كيسيون دو كور نجاوبو عليهم لو مينيموم دي كابيتال دي سوسيتي انونيم هو 300,000 درهم 300,000 درهم راه كاين دابا واخا كنقولو المينيموم هو 300,000 درهم ني با كوتي اون بورس ولكن كانت كوتي اون بورس 3 مليون ديال الدرهم ولكن هو قال لك المينيموم اقل واحد فيهم هو 300,000 درهم لو مينيموم دو كابيتال ليبيغي ان لا كونستيتيسيون هو الكار مينيموم ليغال هو الكار الربع لا سوسيتي انوي في بارتي دو سوسيتي دي كابيتو سي لو بينيفيس اي ريبارتي اونتر لي اكسيونير لو ريزيرف لا ريزيرف ليغال اي اوبليغاتوار هي تو ليغال لاكسيون دي سوسيتي انونيم بوت اتر سيدي راه كيتباع لو كابيتال دي سوسيتي انونيم اي فورمي اونيكمون دي زابور نيميرير ناتير انليستي هنا اوكين ريبونس اونيكمون قال لك حيت راه هو كيتكون من ابور اون نيميرير ابور اون ناتير بجوج يعني اسي ما نقدرش نكونش عليهم حيت هو قال لك
une seule réponse. يعني راه ما غاديش تجي تكوشي على هادي وهادي. لو قال لو كان راه هو كيتكون منهم بجوج، يعني الجواب اللي خاصو يكون نيميريك اي ناتور. اما هنا غنديرو اوكين ريبونس. دونك هذا هو ليكزامان، جيسبيغ انكم استفدتو. اوفوار وبسلام عليكم.